ስለዚህ ሰብ አነክ ካኩልቲዩ ገለልተኛዬ ካኩልቲዩ ነፃዬ ክብለ ይኽእሊ ካኩልቲዩም ሓደ እዮም ክኾን ልኽእል ወይ ሰይጣን ይኽገዞ ልኽእል ወይ ከዓ እግዚአብሔር ይኽገዞ ልኽእል መንግስት አምላክ ኣብ ሕድሕድ ልብ ደቂ ሰባት እያ ትዝርጋሕ ኣብ ሕድሕድ ልብ ሰባት እያ ስፍራኣ መንግስቱ ኣብ ሰብ ልብ ትሰፍሕ ናይ መጀመርያ በወንጌል ይብለና እምበር ምጽልማት አይትሕወሩ ይብለና በኃይል መንፈስ ቅዱስ ያ መንግስት አምላክ ክትሰፍሕ ትኽእል ናይ ሰብ ልቢ ክትንከፍ ልኽእል መንፈስ ቅዱስ ክትንክፈተሉ ሓደ ሰብ መንፈስ ቅዱስ ከይተንከፎ አብሮት ከብረሉ ሐቅ ክፈልጥ ይኽእል ስለዚህ ሰብ አነክ ካኩልቲዩ ገለልተኛዬ ካኩልቲዩ ነፃዬ ክብለ ይኽእል ካኩልቲዩም ሓደ እዮም ክኾን ልኽእል ወይ ሰይጣን ይኽገዞ ልኽእል ወይ ከዓ እግዚአብሔር ይኽገዞ ልኽእል ንሕና ግን ካብቲ ናይ ሰይጣን ግዝአት አምሊጥና ካብቲ ብሰይጣን ናዩ ፍቃድ ናገበርና ንመላለሰሉ ነበረ ህይወት ካብ ሓራ ወፂና ለመንግስቲ አምላክ ተጸምቢርና መንግስቲ አምላክ ከዓ ኣብ ልብና ያትርከብ ይለና መንግስቲ አምላክ መልክዓ ምድሪ ይኾነ ብስፍራ ይኾነ መንግስቲ አምላክ ኣብ ሕድሕድ ልብ ደቂ ሰባት እያ ትዝርጋሕ ኣብ ሕድሕድ ልብ ሰባት እያ ስፍራኣ ስለዚህ ልብና ታይ ኮይኑ ሓድሽ ፍጥረት ኮይኑ ሓድሽ ማንነት ረኺብና በክርስቶስ ኢየሱስ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ክናምን ተለና ዳግም ተወሊድና ሓድሽ ፍጥረት ኮይና ለመንግስትኻ አካል ወረስቲ ኮይና ስለዚህ ንሕና ኣብዛ መንግስት እዚኣ አካል ካብ ኮና ዜጋ ከም ኮና ኣብ ልብና ከዓ መንግስቱ ካብ ተኸለ ግዛአቱ ካብ ተኸለ እዛ መንግስት እዚኣ ለምድሪ በጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ መፀት በኸመያ ትዝርጋሕ በኸመያ ትሰፍሕ በኸመያ ፍረ ተፍሪ በኸመያ ትበዝሕ ልብል ከዓ ለማዓንቲ ሓቢርና ክንርኢና መንግስት እግዚአብሔር በስፍሓት ኣብ ምድርና ክትዓይ ክትሰርሕ ናይ መጀመርያ በወንጌል ይብለና መንግስት እግዚአብሔር ኣብ ምድርና ትሰፍሕ መንግስት እግዚአብሔር ሰባት እናተናጠቀት ሰባት ሓራ እናውፀት ሰባት ካብ ጸልማት ግዝአት እናተናጠቀት ካብ ሓትያት ባርነት እናተናገፈት መንግስቱ ኣብ ሰብ ልብ ትሰፍሕ ናይ መጀመርያ በወንጌል ይብለና ለውይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክልዎም ተለታይልዎም ናብ ዓለም ኩሉ ክይዱ ንፍጥረት ኩሉኻ ታይ ግበሩ ወንጌል ንገሩ ይብለና ናብ ዓለም ኩሉ ክይዱ ንፍጥረት ኩሉኻ ወንጌል ንገሩ ይብለና ወንጌል ባሪያ ጨዋ አይሁድ አህዛብ አይብልን ወንጌል ለሁሉ ይብለና ለሐደ ለኽልተ ይብል ወንጌል ለሁሉ ሰብ የልዩ በእግዚአብሔር መልክዕ ተፈጠረ ሰብ ሁሉ ወንጌል የልዩ ሀፍታም ይኹን ድኻ ይኹን አይሁድ ይኹን አህዛብ ይኹን ጓልት ይኹን ወዲ ይኹን ሁሉ ወንጌል የልዩ ስለዚህ ወንጌል ናብ ዓለም ሁሉ ኪድሞ ንፍጥረት ኩልኻ ታይ ግበሩ መስክሩ ንገሩ ይብለና ስለዚህ መጀመሪያ ወንጌል መንግስት አምላክ ተሰፍሕ በወንጌል ያለና መጽሐፍ ቅዱስና ለዚህ ነው ወንጌልና ክትሪወተለሁም ስለ ሀፍቴ ይኮነን ወንጌልና ዘዋግዕ ወንጌል ስለ ምድራዊ ስኬት ይኮነ ዘዋግዕና ወንጌል ከመገሩ ከሐልፈና ናውራና አይኮነ ዘዋግዕና ወንጌል ስለ ኖህ ስለ ሙሴ ስለ ዳዊት ስለ ጳውሎስ ስለ ጴጥሮስ አይኮነን ዘዋግዕ ወንጌል ስለቲ ኣብ መስቀል ዝሞተናና ካብ ሞት ዝተንሰ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይዘበስር ወንጌል ስለ ጎይታ ይዝናገርና ስለዚህ ስለ ሙሴ ነጊርናዮ ወንጌል ይነገርናዮ ናይ ህይወትና ምስክር ለሰብ ነጊርናዮ ወንጌል አይኮና ነጊርናዮ ስለ ጳውሎስ ከመይ ዓይነት ሰብ ይልና ለሰብ ነጊርናዮ ወንጌል አይኮና ነጊርናዮ እዚአቶም ናይ እምነት አቦታት ምሳሌታት እዮም ወንጌል ግን አይኮነን ወንጌል ግን ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብምእማን ናይ ኃጢአት ስርየት ከም ዝርከብ ናይ ዘላለም ህይወት ከም ዝርከብ ከዓ ካብ ጸልማት ግዛት ናብ ህይወት ብርሃን ከም ንፈልስ ዘበስር ምስራች ይብለና እግዚአብሔር ስም ተባረከ ይሁን ስለዚህ ወንጌልና ስለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሞትና ትንሳኤ ዘበስር የምስራች ሉቃስ ምዕራፍ 4 ቁጥር 18 ነብጽ ሉቃስ
معرف 4 قطر 18 كم زيبل የነብይ ኢሳይያስ መጽሐፍ ሰጡት መጽሐፉም በተረተረ ጊዜ የጌታ መንፈስ በእኔ ላይ ነው ለድሆች ወንጌል ሰብክ ዘንድ ቀብቶኛል ለታሰሩ መፈታት ለዕውሮች ማይሰብክ ዘንድ የተጠቁትም ነፃ ወጣ ዘንድ የተወደደችው የጌታ ዓመት ሰብክ ዘንድ ልኮኛል ተብሎ የተጻፈ ስፍራ አገኘ ይብለናል በትግርኛ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕለይ አሎ ንድኻታት ከበስር ቀበእኒ ንኡስራት ዝፈትሐሉ ንዕውራት ዝርየሉ ንጉፉሓት ኸዓ ንጉፉዓቱን ሙጻዕ ሓራ ከበስር ንሕሪት ዓመት እግዚአብሔር ክሰብኽ ኸዓ ለኣኸኒ ይብለና ና ወንጌል ታይ ምዃኑ ኣብዚ ክፍለ እዚ ብኒሽን ዝዘር ና መጀመርያ ወንጌል ልድኻታት ናይ ምስራች እዩ ይብለና ና መጀመርያ ወንጌል ልድኻታት ናምታዩ ና ምስራች እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ተራራ ወፂ ክምስክር ተሎ እንታይ ኢልዎ ብመንፈስ ድኻታት ዝኾኑ ብፁዓን እሞ መንግስቲ ኣምላኽ ናታቶም እያ ብመንፈስ ድኻታት ዝኾኑ ብመንፈስ ድኻታት ዝኾኑ ክብል ተሎ ስለ ኢኮኖሚ ድኽነት ይኾነ ዘዋግዕና ኣሎ بمنفس دخاتات يوم زبلنا زلوا حق المفلات حق المختال أوشتم عميت زلوهم أوشتم حررتا زلوهم نفسهم تنكراتت الله لتصدقي كتصدقوا هيوت لخرخو أوشتم حررتا للوم السم بمنفس دخاتات يوم لنا ስለዚህ ወንጌል ንዞም ናውሽቶም ጻሚ ዘሎም እግዚአብሔር ዝደልይዎ ጽድቅ ዝደልይዎ ገነት ዝደልይዎ መንግስቲ ወረስን ምዃን አውሽቶም ሓረርታ ዘለዎም ግናኸ ዘይረኸብዎ ግናኸ ዝንጋላትዑ ግናኸ መንገዲ ተፍይዎም ኸዓ ዕንክሊል ዝብሉ ሰባት ወንጌል ለኣቶም ናይ ምስራች ይብለና መጀመርያ እዚ ወንጌልና ንድኻታት ናይ ምስራች ይብለና መጀመርያ ከላይ ወንጌል ንእስራት مفتاح حارة ذهبي لنا تخيل وانجيلنا عب السرات زلوا بدياولوس عب السرات زلوا بدياولوس عب بارن زلوا عموت بارن زلوا أفرحت بارن زلوا عب حاتات بارن زلوا وانجيل حارة يوتصعهم لنا وانجيل كاوزني السراتهم يفتحهم لنا سلازنا مجمرة زخال عايز نقرنا وانجيلنا عب السرات زلوا مفتاحه لنا حارة يوتصع لنا ስለዚህ ሰብ ካብ እስራት ሓራ ዝወጽእ ብፍልስፍና ትምህርት ሓራ ይወጽእ ይሰብ ካብ እስራት ሳይኮሎጂ ደስ ለወለኩም ተንትኑ ሰብ ካብ ኣጋንንት እስራት ሓራ ተውጽእ ወይ ትኸሉን ይኹም ደስ ለወለኩም ናይ ጥዕና መምህራን ኩኑ ሰብ ካብ ኣጋንንት እስራት ሓራ ተውጽእ ወይ ትኸሉን ይኹም ኣብ ምድሪ ደስ ዝወለኩም ፍልጠት ይሃልኩም ቅርሺ ይሃልኩም ሰብ ካብ ኣጋንንት እስራት ሓራክ ተውጽእ ትኽእሉ ኢኹም ካብ ኣጋንንት እስራት ሰብ ሓራክ ወጽእ ልኽእል በወንጌል ይለና ወንጌል ግን ኣብ ናይ ዲያውሎስ እስራት ዘለው ኣብ ሞት እስራት ዘለው ኣብ ፍርሓት እስራት ዘለው ግን ሓራ የውጽእ ይብለና ስለዚህ ወንጌልና ኣብ እስራት ዘለው ዝፈትሕ ሓራ ዘውጽእ ይብለና ተኻላይ ና ወንጌል ባህሪ ሳልሳይ ንዕውራት ይገብር ምርዓይ ይህብ ወንጌልና ንዕውራት እዒንት ልቦኖም ታይገብረሎም ይኸፍተሎም ይብለና እዒንት ልቦኖም ማለት ንዕውራት ማለት ናይ ስጋ ዕውራን ኣይኮነን ዘዋግዕና ዘሎ ዝኽፍል እዚ ብመንፈሶም ናይ ውሽጢ እዒንት ልቦኖም ዕውርና ዘለው ኣበይ ከም ዘለው ዘይፈልጡ ላበይ ከም ዝኸድ ዘለው ዘይፈልጡ ንኣቶም ወንጌል ታይገብሮም እዒንት ልቦኖም ይኸፍተሎም ብርሃን ይህቦም ንዕንቶም መጋረጃ ልተጋረደሎም ታይገብረሎም ይቕንጥጠሎምና እዒንት ልቦኖም ኣፍልጦም እቲ ኣብ መስቀል ዝመፀሎም ጎይታ እሱ ክፈልጥዎ ምስኡ ክራኸቡ ወንጌልና ናይ ውሽጢ እዒንት ልቦኖም ክኸፍት ይገብር ይብለና እግዚአብሔር ስም ተባረኸ ይኹን ልኡይ ተሳውስቲ ኮይንኩም እንታይ ኢሎም መሲኩም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ካብ ብቆልዑ አይነ ስውር ዝነበረ እዒንቱ ምስፎቶ መሰበለሲ እዒንት ኸይሪ ኣለው አይሉ ንሕና ኸይሉም እስኻትኩም ማይሉም ንርኢ ለና ስለዝወልኩም ሲታይኹም ዕውራን ይኹም ኣይተኸፈትልኩም ኢሎም ምክንያቱ ሕናሲ ዝበርህለና ሓቂ ተገሊጽና እዩ ኣብ ሓቂና ኒና እስኻይኻ ስሕተተኛ እስኻይኻ ገይገኛ ስለትብለኹም ሲ ኣብ ጸልማት ይኹም እኒኹም እዒንተ ልቦናኹም ዕውራት ይኹም ብመንፈስ ይብሎም እሱ ግን
عور مخان سلز عمنا عينت لبنو تخافيتنا اللوايبل سلز تقويتا تاجيرو تراخيو بحق السخا عينت لبنا يتخافت قال لي أملاخن قويتا خاني خا دفعيلو سجدوا لي بلنا زابير سن تبارك يقول سلزنا بزحاتنا نعينتي مجارجنا كرفيت أوديو عينت لبنا زبرهنا اتحقق نفلت اتحقق خا فليتنا ياون كنختلو كنسعوه كنسجدوا عينت لبنا زخافتنا وانجيل بحق سلازي كابكالي لحشة هيوت سلازلنا كابكالي لحشة نولج سلازلنا يكونن وانجيلنا جن اتشافيننا نبرة قويتا كين فلز جارنا السو تمجرجام السو مسكنتاتو قويتا نسو مدحانينان هيوتنا المخانقة آميننا تقبلنا يو لمن قستو أكل كينا يبلنا سلاز وانجيلنا نعورات مرعاي هيبي لنا اتخاري نا وانجيل بحرقنا جرانتو لو وانجيل نقفعات موتصع حارة يبسر እግዚአብሔር ስም ተባረከ ይሁን አግፍዒ ወዘለው ይብለን ህይወቱም እርካታ አብለይ ሁሉ ዕጋበት አብለይ ሁሉ ሰላም አብለይ ሁሉም ሰባት ሰላም ዶልዮም ዝንከራተቱ ሓጎስ ዶልዮም ዝንከራተቱ ዕረፍት ዶልዮም ዝንከራተቱ ሰባት ወንጌልና ኣብ ከምዚ ዘለው ግፍዒ ሰባት ታይገብር ምስራች ሕዝለም ይኸይድ ሰላም ይበስረሉ ንህይወቶም ካብዚ ተገፍዕዎ ካብዚ ተጨንቅዎ ካብዚ ህይወቶም ካብ መንክርታት ህይወት ካብ ምቅዝባዝ ህይወት ወንጌልና ሓራውጽዩ ናብ መንግስቱ አካል ኸ የጸምብሮም ይለና ስለዚህ ወንጌል ንድኻታት ምስራት እዩ ንስራት መፍታሕ ዝህብ እዩ ንዕውራት ኸ ምራይ ዝህብ እዩ ንጉፍዓት ኸ ሙጻእ ሓራ ዘበስር ይብለና ስለዚህ ወንጌል ክንሕስተልና ወንጌል ሕዝና ኸይና ናብ ማሕበረሰብ ክንሰብኽ ክንእውጅ ተለና ቀሊል ነገር ሕዝና ይኮና ንኸድ ዘለና ወንጌልና እቲ ኣብ ጸልማት ግዛዓት ዘለው ህዝቢ እቲ ኣብ ኃጢአት ባርነት ዘለ ህዝቢ بزوجني وانجيل كيرنا نبجو حران نوصو سلازي بوانجيل كن سبخت لنا وانجيلنا كن اوجت لنا بزرة خوينو بزرة عم منفسه عالم من تاي جبر وانجيل تتصعنا يمس تتصعنا خا يحدر لنا سلازي سب حراز وص سب كاب حطيات بارنز زناقف سب كابتي زلوو نايت علمات هيوت زناقف سب كابتي استنكراتته هيوت حرز وص بوانجيلي لنا سلازم منجست أملاك تسفح زنا مجمرة بوانجيلي لنا وانجيل نام السراج ويخا ناي منجستو قال لنا لو يكو قيتا يسكرس كنا قلت له زراسك زر وصيلو نام تحت تروم تلو ناي منجستي قال له ناي منجستي قال تاي وانجيلي لنا سلازي وانجيل كسفح لخيل وانجيل كنبزح نخيل تنا مجمرة نام منجستينا كتسفح تخيل عمدرنا بوانجيلي لنا وانجيل كي تناقرنا نسفح تخيل قبل بنا بتاعنا حزنا يعني غير لازم مجمرة منجست أملاخ عمدري كتسفح تخيل جزعاتو كسفح لخيل بوانجيلي لنا لازم مجمرة وانجيلنا عمدري كسفح يقبره منجست أملاخ أفسب لبي كتجز كتعي كتسفح وانجيلنا مجمرة عوي أستوات الله كلاي منجست أملاخ بخميت سفح كلاي نعلم برهان بمخاني لنا ما تسمع عرف حمشته ما تسمع عرف حمشته كم زيبل نسخاتكم نعلم برهانكم أب إنباز الله كتما كتسوري تخيلنيا مبرهاتي أب جزان زولو كل من أنت كبره أب برخا مغمتي ينبرون أب تحت كنفرا ينبرون كمخا نتتبق جروه اليوم أب سمايات نزلوا أبهم منتي كمسجنوا برهانكم أب قدم سب يبرح هذا نقرنيو أما صحف قدس أب ماتيوسنا أب بيتروس كلتا نقرين نقر أب ماتيوس تايبل برهانكم أب قدم سب يبرح مثلاً بزوجني برهانكم برهانكم اليوم سنة جروهم اليوم سي أجزابير أملاك كمسجنوا يميل أب بيتروس خاتايبل بآخاتكم مغنيات سم أملاك أب أحزاب يتصرف عليه بانا مغنيات سم قويتا خطرف يخل بانا مغنيات سم قويتا خبر يخل بانا مغنيات سم قويتا كتوع يخل سبات
ናብ መንግስቱ ህይወትና ሪኦም አካይዳና ሪኦም ናብ መንግስቱ አካል ክኾኑ ይኸሩ ባና ሪኦም ህይወትና ሪኦም ካ ተሰናኺሎም ካ ካብ መስመር ካ ክወፁ ይኸሩ እና ዞን የክፍል ክነግረና ተሎ ንስኻትኩም ይልና ናምንታይኹም ንዓለም ብርሃን ይኹም ይልና ዓለም ታያ ጸልማት ያ ይልና ጌታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ኣብ ጸልማት ህይወት ያንያ ጸልማት ህይወት ያዘላ ዓለም ይልና ጸልማት ካ ጸልማት ትርጉሙ ካ ጸልማት ማለት ኣብ ኃጢአት ህይወት እግዚአብሔር ኣብዚ ምፍላጥ ህይወት ካብ እግዚአብሔር ዝተፈለየ ህይወት ጸልማት ይባሃል መጽሐፍ ቅዱስና ስለዚህ ዓለም ካብ እግዚአብሔር ተፈልያ ኣብ ኃጢአት ልምምድ እግዚአብሔር ኣብዚ ምፍላጥ ስለዘላ ዓለም ጸልማት ይብልና መጽሐፍ ቅዱስ ኣብ ጸልማት ያዝልና ስለዚህ ዓለም ጸልማት ኮይና ኣነ ኸዓ ይብልና ኣነ ኸዓ ለኣኻትኩም ይልኸኩም ለኹ ንስኻትኩም ናይ ዓለም ብርሃን ይኹም ነቲ ዓለም ጸልሚታቶ ዘላ ንስኻትኩም እንታይ ትኾንዎ ብርሃን ትኾንዎ ይብልና ሰባት ካብዞ ዝንየ ጸልማት ሓራኽ ነውጾም ክነናግፎም ንኽእል ብርሃን ናይ ህይወትና ብርሃን ክነርኦም ተለናዩ ህይወትና ኣብ ህይወትና ማኒፌስት ብርሃን ክገብር ተሎ ብርሃን ክርአ ተሎ ክንጸዋረቕ ተሎ መንግስቲ ኣምላኽታይ ትኸውን ትሰፍሕ ይብለና ብርሃን ኣብ መጽሐፍ ቅዱስና ብርሃን ክትርጎም ተሎ ናይ ጽድቂ ናይ ቅድስና ናይ ንጽህና ብርሃን ኢሉ ይጽፎ ብርሃን ማለት ንጽህና ማለት ብርሃን ማለት ቅድስና ማለት ብርሃን ማለት ጽድቅ ማለት ስለዚህ ጸልማት ይልወንዮ ኃጢአት እዩ እግዚአብሔር ዘይምፍላጥ እዩ ካብ እግዚአብሔር ዝተፈለየ ህይወት እዩ ብርሃን ማለት ካ ጽድቅ ማለት እዩ ቅድስና ማለት እዩ ንጽህና ማለት እዩ ብርሃንና ጽድቅ ይበና ስለዚህ ኣብ ኤፌሶን ክናገር ተሎ ምዕራፍ 5 እንታይ ይብል ንስኻትኩም ቀደምታይ ነርኩም ጸልማት ነበርኩም ይብለና ንሕና ብበዓልና ይኹን ብርሃን ኮይና كم زي حد سبات معرة مس كريستوس يسوع كمعراريو احنا كريستوس معرينا السبرهان عالميو نحنا ونعلم برهاننا السولد عملاقيو نحنا ولد عملاقينا يلوم زمساسلو ويكونن ناينا ماننتك نغرنا تلو نسخاتون قدم برهان نيركم يلناي نسخاتون قدم ጸልማትኩም ነርኩም ደቀ ጸልማትኩም ነርኩም ከዚግና ይብለና بكرسس يسوع دك برهان يقوم لنا نا برهان أكل قيمكم دك برهان يقوم ببرهان تملالو سيبلنا سلازي نا مجمرة مانيتنا كابهيوتنا كنتيتو برهان الويسنا مبر برهان ينبرنا برهان رخونا يو بتي ناي برهانات منش زخونة بتي ناي برهانات قويتا زخونة بتي ناي برهانات أبات لخونة إجزابير بوتا يخوينا برهان رخينا برهان مركبنا خايخونن إذا خايخونن أب علم خاطاي لنا قويتا يسكسوس ناتي أباساندر يهمو برهان كينكم أبروهي بلنا هنا إفيسون كنا قرتوا اللي بتعمل زجرمني بخلتنا قري قلتهم ጸልማት بسرح يقولص برهان جن بفرع يقولص سرح تايو سرح مالت بنايو عالكا تلعى علنت نايمان محاجز كيليكا بنايو عالكا عغمي لنايو عالكا تقم تقوره سرح يبها لويو أولس ككارا غربت تايو أبراهام سي بسرح تصديق تتهلس كمكحني يريب مونيو سرح تاي قبري يمكحيو سرح مالت بنايو عالكا عغمي بنايو عالكا دليت بنايو عالكا تلعى علنت تقوره نقرات كله سرح يبها فرقن مسجوند بمتبع تفريج بنا عالكا غني لويو أما صحف السوريهم هو ጸልማት كل جزء مسرح إلى تحازم برهان كل جزء جن مسفرة إلى تحازم أبغلاتها خا ناي سجا سراحيله ناي منفس كدس جن فرايل أو إفيسون كا ناي ጸልማት سراح ناي برهان كا فرايل ስለዚህ ፍራ በመጥባዕ ኢኻ ተፍርዮ ብበዓልካ ተፍርዮ ትኽእልን ካብ ጉንዲ በመጥባዕ ናይቲ ጉንዲ ናቲ ዛፍ ውጽኢት እዩ ፍረ ማለት ስራሕ ግን ናይ ማንም ሓገዝ ከየለካ ብበዓልካ ትገብሮ ትኽእል ኢኻ ሓጢአት ንምስራሕ ናይ ማንም ሓገዝ የለኩም ሓጢአት ንምግባር ሓደ ሰብ ዘው ኢሉ ሓጢአት ክገብር ይኽእል እዩ ጽድቅ ንምግባር ግን ምስቲ ጻድቕ ዝኾነ ጎይታ ክጣበቕ እኒኦ بقدسنا لمملاسكن مستي قدس لخون እግዚአብሔር ክጣበቕ እንዮ ይለና ምክንያቱ ምስቲ ጻድቅ ክጣበቕ ተሎ ምስቲ ቅዱስ ክጣበቕ ተሎ ናይ ቅድስና ህይወት ናይ ጽድቅ ህይወት የፍሪ ካብ ጎይታ ክፍለቶ ለኻ ብናይ ዓሉ ካብ ናይ ዓሉ ለመንጨኻ ሓጢአት ይሰርሕ ስለዚህ ስራሕ
بناء على كتلعنا تجوري فرجن مسجندي تتاويعو تجورو تفريو فري برهان من جلو من زي واللي برهان يلي لمثالي نقول خو قحتلو باي زي أنا صاحب برهانيان ناي فانوس برهاني بحال ناي إلكتريك برهاني بحال ناي شمعة برهاني بحال من جنيو برهان من زي واللي برهان يلي سلمات جن ناكل سلمات البانيو أي زوجني سلمات ما ناكل سلماتي أي تولي سلمات من نشاي ولي من شيء ولي سلمات برهان جن من جنيو من نشانيو زبرهان زنا من تاي تينا وين إلكتريك برهان نبل وين صاحب برهانيو وين ورح برهانيو ويخا نسمع برهاني نبل برهان من جنيو من نشانيو سلمات جن من نشاي ولي سلازي نحنا يبلنا من نشانا دك برهانيو خميلنا من نشانك مستناي برهانات منشي مستناي برهانات أبوز خونه مستناي برهانات كجيتاز خونه مسو بمتبع أبيوتنا ننتصوره نوريو يبلنا سلازي كنا قرنا تلو نسخاتكم قدم أبصلمات هيوت نيركم كزجن دك برهانيكم مو ببرهان تملالسو نا علم برهانيكم يبلنا أمبر متصلمات أيتحور يبلنا علم تايا سلمات يا مشينا عمت زقبر بمازي كاترجي بسلمات سلماتي القبر سرق بسلمات ياسر كتمنزر بسلمات ياسر كنترول باد بسلماتي ما نم عينة إجزابير زي خبر نجر كله بسلماتي القبر نسخاتكم جن دك برهان سلزقونكم برهانكم تعيزيبر يرأيو قلوت صيب لنا أنا يلو قلت يا كرسوس نام عالم ما تسألو برهان حزام ما تسألو سبعت جن قورون كفو سلزقونسي برهان فريحم تعيلو لنا تعويهم سألوا ويا لنا لمن تاي برهان تاي جورك برهان لا تسمع أورث بيلكم سألمات يجلس أحنا لا بتاع علم سألمات كنا أتلنا سبعة تاي جورنا يقللونا يرحقنا منياتو سرحهم نقول سمينا سرحهم عبد دبابي نو إذا إجزابير يخبرنيو إذا حاتياتيو إذا عمتيو إذا ها إجزابير زحق سيوتي يكونن نو كنت الناس علم لنا تاي تجبرنا ترحقنا تقللنا لمن تاي سرحة سلز قولتنايو سرحة سلا يفاء سلا زقورنايو متايلنا قاد أسوخاتكم سني كم دك برهان مستمرالسكم نايت سلمات سرح دا قولت امبر مستسلمات يتغورو يتحورو ناينا سرح تايو مقلعطي نو يتلو بمنتاي بهيوت بنغيغير يولي بزبايزوي بهيوتكم يلنا بهيوتنا نوريو نو إذا حاتياتي نو نو إجزابير زي يخبرنا له نو إجزابير زي يحقسنا بهيوتنا برهانتنا نوري لنا بهيوت نا إجزابير كإجزابير تقبلنا يبرهان الناجلتنا سرح نيتسألما سرح جن تاين جورو كبهيوتنا نوتو نقولوا نرحقه يبلنا سلازي من قست أملاح بمنتاي تسفح بمنتاي تعبي أمدرنا بمنتاي فرة فري سلاسة سوسة مئتي فرق تفرت تخيل اتخالاي بمنتاي يزبل من قست أملاح أمدرنا تسفح تخيل تخالاي برهان كينا العالم كنا نتصوار تلنا كنا رئي تلنا كنا مره تلنا شو من قست أملاح تاي تخون تسفح لنا بهيوتي لنا لو يكو الانباز اللاسي برهانس كسوري تخلي تاي قبراي كل سب يرعاي لنا سلازي هيوتنا ريوم لو قويتا يموتو هيوتنا ريوم ريليزي حقنيايو ريليزي صادقيو ريليزي تخكلنيا هيوتي نيو يلوم خا سبات خا بمسكرنت لو قويتا هاي صنبوري سلازي منغست املاح اتخالاي امدرنا كسفح افسب لبي كتجزء تخالاي برهان كننصوار كنرئتلنا يبل سالساي منغست املاح بخميا تسفح بخميا منغست املاح فرق تفري بخميا نايغزابير غزات امدرنا كسفح لخيل بخمي سالسايتينا بتصلوت يبلنا ماتيوس معراف 6 قطر 10 كم زيبل ماتيوس معراف 6 قطر 10 نسخاتكم جن كتصليتوا لهم كم زبلوا عب سمايات نبي ربنا سمكا يقدس منغستها تمصا فقاركا كم تب سماي زخونه كمخا امدريخون نعلت مغبنا لو مهابنا نحنا نزبدلنا يغرك كم نبل بدلنا يغربلنا كاكفو عدحنا نمبر نفتنايتو تونا منغستن حيلن كبرن نزلعلم ناتكايمو امين انتايبلنا عب سمايات نبي ربنا سمكا يقدس منغستها تمصا إلكم
ጸልዩ መንግስት አምላክ ሳልሳይ በምንታይ ተሰፍሕ በጸሎት ጸልዩ ለና እግዚአብሔር ግዛዓቶ ሰማይ አምድርኻ ምን ትክኸውን አምድርኻ ምን ትሰፍሕሲ ጸልዩ መንግስትኻ ትምጻእና ወልኩም እትና እግዚአብሔር ሐሳብ አምድር ምን ትከናወን እትና እግዚአብሔር አጀንዳ አምድር ምን ትከናወን እትና እግዚአብሔር ዓላማ አምድር ምን ትሰፍሕሲ መንግስትኻ ትምጻእ ኢልኩም ጸልዩ ይብለና ጸሎት ናይ ጻድቅ ሰብሲ ሓይል ኣለዋ ይብለና ብጸሎቲና ክንገላውጦ ንኽእል بتصلتنا نجارات كنغيرهم نخيل بتصلتنا نجارات كنناتقهم نخيل سبات كابزلو ونجار كنناقفهم نخيل بتصلتيو أولوس تريهم كل جزء عمل وقتاتو يتصلي لهم حواتي يبلهم ناونجيل بر متخفت ليسي تصلي لي يبلهم عندنا خاي خد عتم حواتي يبلهم لب عند لبناهم تخافتين نايتسفات أوعدكم نايرس بالة الجنة نحيل عبيد مين تقتفل تخاس تصلي لكم الله يبلهم صلوت أبي هوتنا من قست أملاخ كتسفح كتفري كتعي جزعته خجزسي عوي الغنا أستوات الله صلوت كنت قلت لنا سباتنا الناتر كنت قلت لنا نجاول السرحنا نفرس مش بينا نفرسه سلازي ناس سيطان مشك نفرم صغل بتصلوتي سبات كابزلو ونجر عين تلبنهم كخفت لهم زغل بتصلوتي سبات كابزلهم عقم كابز سانو للنجر عقم كابز سانو للنجر حيل كابز سانو للنجر عقم رخيوم لو قوي تقمتو تحقق هورهم زخل بتصلوتيو سلازي منجستي أو لبهم كتتكل اتزرعي أو لبهم فرك فر لخيل بتصلوتي لنا سلازي كنت قلت لنا اتنا منجست قال أو لبهم تايخون يتكلموا فرك فري جورا 33 كفري جورا صلوت ندحر زي لها زر تزريس جنا كي وقلا جنا كيفري سيطان موتيس كم عفسي يلقمو يبلنا يلقمو كيفري كي بزح بوغا أو لبا منجست كي تتكل جزعات እግዚአብሔር كي تتكل سيطان موتيخا كم عفكاس يلقمو يبلنا صلوت كي يبلنا اتتزرع زرعي أكل كلبس يجورا كنت قلت لنا أتكال أملاك أبزمبونا لقطرس سجانا لبسي خيج قال أملاك مسيوتنا كزامن لخيل بتصلتيو قال أملاك سلزمبوكم بتاعي تلوتون يقوم قال أمبخ سلزمبوكم بتاعي تغيرون يقوم قال أمبخ مسؤولات كنا حاسوت لنا مسك زابير زتبقى حبرت زتبقى هيوت زتبقى كوميونيكيشن مسك زابير كليات له أب عالم تسعنو منصان خيل برهانتنا ناتجلت أي مت عندنا خا بونجيلون ناتأنكرنا نحيلنا زابير كا ببعلته نفسات حلفنا هذا من قصة أملاك تسفح سلزي تاريخهم هو أبجبر حواريات أبزحة صليمو كم زغوني بنا صليمو كم استفتري بنا صليمو كندز نفسات حوايم بنا سلزي نايم منفس قدس حيلي أو هيوتنا بدم من تقلات وانجيل بدم من تكسفح سبات لبهم تتنكيفو حواتي تاي نجبر لابلبل من تكموتو بتصلوت كنتجه لنا بتصلوت كنقوي لنا بتصلوت كنجرنا تلو قوي تاي يسكرسس كيواتكم صليوا لنا كيف قارتكم صليوا لنا عندما مثالي لهاو نايتي عمت أنيا دانيا مثالي هو هذا عمت أنيا نيريبل نحنتي فتحوا تصلي لاس دقاقي ما تملالو سنة برتيبل إنها تعمت أنيا دانيا دقاقي ما تمارساس لح يلبلو لح كيتبلني كي تسلشني كي تربربنسي فتحي خوت سلايبن زوزني عمت أنيا ريخهم وديبن دقاقي ما لح كي تبلسي فتحوا سلا نسخاتكم كأس أتي تصلوا تتصليوا كسع ترخوا كسع تقبلوا فرق كسع زفرسي كي وتوكم تايخونوا سأليبن بتصلوا تخا جيبن هنا إخزابير بتصلوا هيوتي وارخنا نيتصلوا هيوتي بزحنا إخزابير نمود داتا من قصة أملاخ بخميات سفح بخميات فرة فري لبل بحيلي منفس قدسيا قبر حواريات معرف حدا قصر شدشة كم زيبلا يسخانتي عب بسلطانو زمدو زمن اوان كتفلتو يتهاوكمن
መንፈስ ቅዱስ ናባኻትኩም ምስ ወረደ ግና ሓይሊ ክትቕበሉ ኢኹም ኣብ ኢየሩሳሌምን ኣብ ኩሉ ይሁዳን ኣብ ሰማርያን ክሳዕ ወሰን ምድሪ እውን መሰኻኸረይ ክትኾኑ ኢኹም በልዖም ይብለና። 3 ዓመት ኣብ እግሩ ኮይኖም ምስተምሃሩ 3 ዓመት እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብቃሉ ዕጥቕ ምሰበሎም በሉ ደጊም ቃል አምላክ ሙልአትን ይኩም ይሞ ቃል አምላክ ትፈልጡኩም ሞ በደንብ ላይ ይፈልጥኩምኒ በደንብ ካ ተረድዩኩም ይሞ ኪሉ አይወለም ታይሉዎም ሓይሊ ከይተቀበልኩም ከይተወጽዩ ሓይሊ ከይተላወስኩም ከይተወጽዩ ለምንታይ መንግስት አምላክ ክትሰፍሕ ትኽእል በኃይል መንፈስ ቅዱስ ያ መንግስት አምላክ ክትሰፍሕ ትኽእል ናይ ሰብ ልቢ ክትንከፍ ልኽእል መንፈስ ቅዱስ ክትንከፈተሉ ሓደ ሰብ መንፈስ ቅዱስ ከይተንከፎ አብሮት ከብረሉ ሓቂ ክፈልጥ ይኽእል ስለዚህ መንፈስ ቅዱስ ናይ መጀመሪያ አእምሮኦም ይኻፍተሎም ልቦም ይኻፍተሎም እና ተሓቂ ክፈልጥዎም ከአይኽእሉ ልዩ መንፈስ ቅዱስ ክመጽእ ይመይለና ናብ ሓቂ ኩሉ ታጎረኩም ከመርሐኩም ይብለና ከምህሮኩም ይብለና ስለዚህ መንፈስ ቅዱስ ክመጽእ ተሎ ሰባት እና መህረ እቲ ሓቂታይ ምዃኑ እናገለጸ አብሮት እናሃበ عين تلبنهم إنها خفته نبحق خلو تايجور منفس قدوس يمرحهم إلينا